الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين محمد وآله وأصحابه أجمعين، أما بعد۔ امام بخاری رحمہ اللہ یک روایتے آورتا وتی صحیح تہا، گوشی: حدثنا أبو الوليد حدثنا شعبة عن الأشعث قال سمعت معاوية بن سويد بن مقرن عن البراء رضي الله عنه قال، سند بیان کنگا رند چہ براء رضی اللہ عنہ ءَ روایت کن کہ آئی گوشت: أمرنا النبي صلى الله عليه وسلم بسبع ونهانا عن سبع۔ اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم مارا ہپت چیزے حکم دات و چہ ہپت چیزا مارا منعی کو۔ أمرنا باتباع الجنائز، مارا حکمی دا کہ جنازہانی رندگیریا بکنے، یعنی ہمراہداریا بکنے، یعنی آہانی حق ہمش جنازہ کہ مسلمان آئی ہمراہ بباں، آئی نماز جنازہ بواناں اور آئی دفن بکناں، یعنی آئی ہمراہداریا بکناں۔ اور اشی بازیں فضیلت دگہ حدیثاں توکا اتکا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دگہ جاگہ فرمائنت، ہر کسا کہ جنازہ ہمراہداری کو تا نمازا کہ نماز وانینگ بو، آئی یک قیراتے اجر رسی۔ صحابہ کرام جست کو، اے اللہ رسول، قیرات چیے؟ گڑا واجہ صلی اللہ علیہ وسلم فرمائنت، ہر یک قیراتے قد جبل احد، بزاں کوہ احد قد بی، مزنیں کوہ مدینہ توکا، یعنی ہر یکے اینچو ثواب رسی۔ اور اگاں مردمے نشت تاں جنازہ دفن کنگ بو، گڑا آئی دو قیرات رسی۔ اے حدیث توکا ہم اولی حکم جنازہ ہمراہداری ہے کہ وعیادة المریض، دومی مریض عیادہ کنگ، آئی کرا روگ، آئی حال پرسی کنگ۔ اور سنت ہمشیں کہ آئیا مردم دلاسہ بداں، صبر تلقین بکاں اور آئیا نصیحت بکاں کہ اللہ تبارک و تعالی نیمگا چہ شفا کیتیں، ہمائی خواہشیں، ہمائی مطابقا، ہمائی آورتگیں قدر سرا راضی بوگ تلقین کنگ۔ اور البتہ اے تلقین کنگ ہم ہستیں کہ آئی تو آئی بارہ اگر آئی بیماری بارہ ترا معلومات ہا کہ تو اے بیماری زانے کہ شی دوا کجام شریں وغیرہ، چوشیں سوج شریں دیئے، اے ہم شریں چیزے۔ اور لہتے الفاظ ہستاں کہ اے ٹیمبا گوشگ باں، مثلاً تو بیماری حال پرسی روئے تو گوشے لا بأس طهور ان شاء اللہ، اے ہم وشیں چیزے۔ تو اے درست اشی توکا کایاں۔ عیادة المریض، بیمار حال پرسی، و اجابة الداعی، اور دعوت برات ترا دعوت داں، دعوت قبول بکاں، ترا نان یا چیز یا دعوت داں لوٹانی وتی کرا، تو آئی بایدیں دعوت قبول بکنے۔ اور ونصر المظلوم، مظلومی ءَ کہ تو کمکا کت کنے، آ ترا وتی کمک ءِ واسطہ توار جن، تو بایدیں آئی کمکا بکنے۔ اشی حکم ہم داتا اللہ پیغمبرا۔ و ابرار القسم، اور قسمانی پورا کنگے کہ قسمی وارتا، بایدیں قسم پورا بکن۔ اور دگہ روایت توکا ہستیں قسم وروک ءِ قسم پورا کنگ ءِ واسطہ کمک۔ مثلاً یکے انچیں سوگندے وا کہ آ کار پدا ایوکا آئی دزرسا نہ ایں اور تو اگر ہور ببے آئی قسم پورا بی، گڑا تو اودا آئی کمکا بایدیں بکن۔ و رد السلام، اور سلام جواب دیا کہ یک مسلمانی ترا سلام دا، تو بایدیں آئی جواب بدے۔ و تشمیت العاطس، اور یک مردمیا کہ چشگ ایجا اور چشگ ءَ رند آ کہ گوشی الحمدللہ، بایدیں تو آئی جواباً بگوشے یرحمک اللہ، ہمے الفاظاً تو ادا بکنے۔ و نہانا، اے ہپتیں چیز ہما کہ حکمی داتگا۔ و نہانا عن، اور مارا منعی کتگا، آنیة الفضة، چا زر چاندی ءِ برتناں، چاندی ءِ ایران و چاندی ءِ برتناں چہ مارا منعی کتا کہ یعنی آ استعمال توکا مباں، نان و آپ وغیرہ آہانی گوما استعمال مبی۔ و خاتم الذهب، اور سہر ءِ مندریکا چہ ہم مارا اللہ پیغمبرا منع کتا۔ والحریر والدیباج والقسی والاستبرق، دگہ روایت توکا کہتیں وعن المیاثر۔ اے درستیں چیز متعلقہ پنچ چیزاں، میاثر، حریر، دیباج، قسی، استبرق، اے درست متعلقہ، اے درست گودی چیزاں یا ہنچیں چیزاں کہ آ مردم اش گورا کاں یا ہنچیں چیرگیجاں کہ آہانی سرا مردم نندی، اے درست اے درست، بلے ایشانی توکا یک چیزے مشترکیں کہ آ مشترکیں چیز ہمشیں کہ آ حریر ء مباں، یعنی ریشم ء مباں۔ نو اے درو ریشم ء قسم ء لہتے چیزاں حریریں، حریر و ریشم ء دیباج، قسی، استبرق، ایشانی توکا لہتے انچیں ہا اور میاسر کہ ایشانی توکا لہتے انچیں ہا کہ مردم ء تکا داں، انچیں ہا کہ گورش کن۔ ہاں، اے درا قسم حریر ء، یعنی ریشم ء قسم کہ ادا بیان بوگایاں، لہتے انچیں کہ یعنی سکیں بزیں ریشم ایگاں، لہتے انچیں ہا کہ نرمیں ریشم ایگاں، لہتے انچیں ہستیں کہ نیم ریشم انت و نیم دگہ آدگہ بندیکاں، یعنی درا متعلقاں گوں ریشمی چیزاں، چشاں اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم منع کتا۔ دعائیں اللہ رب العالمین مارا پیغمبر احادیثانی سمجھگ ء، آنی سرا عمل کنگ ء اور تاں ایدگہ براتاں سر کنگ ء توفیق بداں۔ وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ واصحابہ اجمعین۔